شلین نہ ستون فیوک لہ ہلتسے ہلتسے ہلمنگ ژھلچن فیوک پو مید نہ می ردَب اِنپا۔ بلوق لہ نہ نور فبس، دے ستون فیوک بے رسکیس پو لہ اے نور کُن نہ لوقسو چھق ہرژوا تنگمی اِنپا۔ منگ پو سی دونگ شقرونگ نُو زگقسے یقپی اِنپا۔ مید نہ ایون٘ی مِک فوغید دے شوق فلوفا لہ فنما مید زیرے۔ ستون فیوگی شا جق نیسبر خسومبر لہ جق چِک کلبا۔ وخ پو رگون وخ بجِک پی جُور مید۔ دے ستون فیوگی شاو سنِنگمہ گوا گوا ژوا کلبا نہ سترانگبوا فری شچھوی تریجوم اونگمی اِنپا۔ السلام علیکم۔ سیاچن ٹائمز چینلی کھہ نہ پروگرام سودے چن بلتستان جُوبے لہ کھورے غلام عباس سودے تھونسید۔ دِرِنگ تمژھیر پو ن٘تی ستون فیوک یا لوسر بے لوکسِنگ یود۔ دوسے ن٘تی دے تھدکھا چن ٹھرِم کُن سکیلین اونگما نہ چی ژوخ یودپا، چی بزو بیدپا، بیدسُوک زیربو کھوانگ بجیدسید۔ ایتُو سہ اون٘ید دانگ۔ بلوق لہ نہ نور فبس، دے ستون فیوک بے رسکیس پو لہ اے نور کُن نہ لوقسو چھق ہرژوا تنگمی اِنپا۔ سکہ مرے یود نہ بلوق غپا ترُوکپا رگسپا لے رسکیس چی دونگ ستون فیوک لہ ردَبی اِنپا۔ دونگ لہ گیوخپا گونگفِن اوسے لون٘ا تان٘ین، کُولاق چی کھیچنگ چی ن٘یِن٘ی خسُوم خسُوم مِنین، منگ پو سی دونگ شقرونگ نُو زگقسے یقپی اِنپا۔ مید نہ ایون٘ی مِک فوغید دے شوق فلوفا لہ فنما مید زیرے۔ جُوک لہ جُوک لہ دونگ لہ ژھِل ہقسے ہقسے نہ ڈرِم فلق یودسہ مید نہ می دُوکپی اِنپا، نِ٘یمِنگ گمسے۔ ارے جُوک ستون ژے ردَبی اِنپا۔ ینگ شمر کھوانگ تھونگمی مینپا ہرکیانگ ژھِل۔ ن٘تی ژھرمو زیرید رگُونی نِ٘یمہ جُوکفا نِ٘یمو لہ ردَبفی فیُوگی شا اوا ناروز تھونے من مہ بجِکپا شہ سکم شہ فڑِنگ سونگسے کھٹپی اِن۔ زود یود ننگ کُنِنگ نُو یقپی سے اِنپا۔ ستون فیُوگی شا جق نیسبر خسومبر لہ جق چِک کلبا۔ وخ پو رگون وخ بجِک پی جُور مید۔ دے ستون فیُوگی شاو سنِنگمہ گوا گوا ژوا کلبا نہ سترانگبوا فری شچھوی تریجوم اونگمی اِنپا۔ دی کڑونگ ن٘تی دونمی ژھرمہ گنگمہ لہ ہرتخفہ یودپی اِن۔ دے زدود یود کُنی سی سوسو سی فیوک ردبی اِن، تا سوسوے ننگ نُو ستون فیوک بے لق تھُون مید نہ۔ دون٘ی مندہ خسُومبر بجیبر سُوی سکم بے یود نہ، بزوے یود نہ، خلنگ چی یود نہ، دو رگیان٘ی ستونی زمفے لہ کھیونگسے ستون فیوک بے اِنپا۔ پینے کھیونگ کھیر دوسے ژوخپو دے وخ لہ منگسے میدپا۔ چیگانگ چی مِنے نہ دو بی سکینی چیگانگ چی کھیونگما۔ منگ منگ یونژے کڑا ستون فیوک چی مید کھہ مید بے اِنپا۔ چِک پو رگون وخ لہ شہ بجِکپا مید۔ نِ٘یسی گا غبیا لہ لس کھُر فوقسے رگُونو فنمی زچس چی سہ رگوسید۔ دے نہ دوسے وخ سی ژوخپو شہ ژونگپے یعنی قصائی زیربے دے وخ لہ دینے ٹھیم چی سہ مید۔ ینگ سہ لفظو کھئی گیودپا۔ دو چی زیربا نہ سُو لہ تپسہ یونژے دُوگید۔ دونگ لہ لوکھوری زنبوس گوا مید۔ دوسے ژوخپو ژو فے بازار کُن لہ مید۔ دون٘ی بانگنو سکے سکے لے یقپی اِنپا۔ دون٘ی ستون وخ لہ سُو لہ ستون فیوک لہ رگوس نہ یا شلین تنگمہ رگوس نہ دوسے جوا بیاس بانگ چی فیوک چی رگیان٘ی ستونی زمفے لہ تنگمی اِنپا۔ اونگمی غبیا لہ خیول دمس بلچی لینس دونگ لہ زمفے خچلی مِنمی اِنپا۔ پینے کھیونگ کھیر ہرکونے مید نہ میدپا، میدسُوک۔ دوپا تُوش چی دُونو ن٘تی بلتی یُولِنگ رِن لہ چیگانگ ژونگمو عیب شیسپی اِنسُوک۔ فیسے ڈرونگ ڈرونگ بُون٘ی نُو ن٘ا لہ رگوس چیز چی یرِنگ نہ کھیونگس، یانگ لہ رگوس نِنگ نہ کھیاس۔ ینگ رِن بِن چنگ مید۔ دے وخ لہ سکردو شہری چھوس چی گوا نہ دیکھہ چیگانگ ژونگ لین بے ٹھیم یودسُوک۔ ن٘تی بلال دوے دی تستے مرادی رگیانگ خلُو بِنگ نُو زیرے یود۔ ان٘ی مراد یلے کھیر بولے، یا بلا برِن زے سکردوے یُولِنگ دوسے یُول ٹھیم یود لے۔ ان٘وے مراد یلے کھیر بولے، یا رلا ررِن زے سکردوے یُولِنگ دوسے یُول ٹھیم یود لے۔ گوانہ دے وخ لہ چیگانگ چی لہ چیگانگ چی مِنے کھیونگ کھیر بیدسُوک۔ خپیری ژھیر پو ن٘تی ستون فیوک یا لوسر بے ٹھیم کُنی لوکسِنگ یود۔ یا ستون فیوگی جق لہ مقپہ بونگ لہ سہ سکت زیربی اِنپا۔ دونگ لہ سکت زیربی ن٘تی ینگ سہ ینگ سہ جق چی ٹھیم چی یودپا۔ مثلاً اونگچُو سی جق لہ، نورکھیری جق لہ، سترُوفلی وخ لہ، بٹیا بیُونگمہ، کژا ببفا، رگُونی نیمہ جُوکفی دے مے فنگ جق لہ دونگ لہ سکت زیربی اِن۔ شلین نہ ستون فیوک لہ ہلتسے ہلتسے ہلمنگ ژھلچن فیوکپو مید نہ مردوی اِنپا۔ ستون فیوگی شا بگوے وخ لا اتو سی ژھرمہ فلو لا یا ہرژیم لوق پو مِنمِنپا۔ دو سہ اے فلو فونگ نہ بر لہ ہرژِسمید چی بیاسے نو لے ہجیب۔ ہرژیم لوق پو ہرکیانگ ژھِل اِن۔ لقپہ نہ کھاخور کوسکو لہ ژھِلی مار پو غزرین۔ دوسے اتا سی فلو لہ یان٘ی ژھِل یودپی شے فلو چِک مِنس نہ فلو یا جق لہ اتا نہ کُھوڑا بیون٘ید۔ یا ن٘ا ردبی اِنسُوک زیرے۔ گوپی پروگرام کُنی تمژھیرِنگ اونگسید، ژھلچن شا خنودید۔ دو کھُوری ملسی ہدرا اِن۔ چا ن٘دان٘ی دے نرفی ٹھریم کُن فنگسید۔ دو بیکھہ ہرژق گومبہ چِک درُولبا مید۔ ن٘تی تھوغی زاچس، ن٘تی یُولی فخمُول کُن فنگمو نہ اِن۔ ن٘ا سی جواب بید۔ ستون فیوک بیاسپی لو رواغی بخسپونگ ردوقچہ تنگسے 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 ہسا ہسا بے اِنپا۔ دون٘ی کیلبہ، کیلبو، بلانگمہ، گربہ لسی کھہ خسولبہ لہ زبُوک تبی زبُوکپہ لہ تھونچد یا ستون فیوگی رٹکل کُن بُوژھونگ لہ مہ کھومس نہ نن٘ا بُوژھونگ ردوقچہ تنگسے نہ ہسا بے اِنپا۔ دوسے یانہ بیاسے رٹکل چی لہ نن٘ا بُوژھوی ردوقچہ تنگ نہ خدا سترونگ کھن اے جق لہ ہسپتالِنگ تھونید۔ دونگ لہ ژھِل نہ مار پو چی لہ خنودیدپا۔ بانگ بزون٘ی بخسپونگ جق بجی غغارے کنگمی ن٘یسے ن٘یسے بخسکی شیسکی دونگ لہ تھونچد شُوتُو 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 بے اِنپا۔ دون٘ی ہلم ترُوبا، بلانگمہ، کھویو بلانگ، لوفق کُن ن٘یسے رینٹھقی فیاخمہ چوا، لوفقی سن٘یاس چوا، رٹکیالی تھُولو، ننگ کُنِنگ تھِنگمہ، ن٘تی دُونمی خانقاہ مسجد کُنِنگ ملسہ منگ فوے تھُولو تھِنگسے یودپی اِن۔ یا گنگمہ ستون فیوگی یا یوغی فیوگی ردب فی دے بخسپونگ ن٘یسے فچوے اِنپا۔ بان٘ی بخسپونگ ن٘یسے ہلم ترُوا، دے وخ لہ ہرکیانگ ہلم گونمی ستونو منگ فوے کنگمہ کسپا نہ ستون فیوگی شہ ہرکیانگ ژھِل دو شُومبُوی لہ بجُوسے میکھہ سترغین کنگمی کسبر کُنِنگ ژھِلی مار پو تھِک چُوکپی اِنپا۔ ن٘تی تملے یودی ژھِل تھونگسے کھہ کوس۔ دو تھونگما نہ کھاخور پو کھوانگ سہ کس زُوم بید لو۔ ستون فیوگی ژھِل کُن سترقسے بجُوسے کرفو مار چُولی مار نہ ہرکِھمسے مردرِم بیاسے یقپی اِنپا۔ دے ژھِل سترقپی خشونگ رگُونو بلِنگ سہ تنگمی اِنپا۔ دوسے تو سنمزا لہ فسورو گوا گوا کُلے کُلے ن٘تی اے ٹھرِم کُن نہ ژوخس، دی ستون فیوک بے ٹھرِم کُن لہ سہ شول فوغین یولین گوین اونگس۔ دی بُوگق سی کڑی ژھیر پو یہے یقس۔ اونگمی پروگرامِنگ نُو ینگ خپیری ژھیر ژے کھُورے اونگ کھن۔ یس جُو، خدائی فارم۔